یلیں بچ۔ نبشتہ کار عارف وفا بلوچ۔ جہدانی ملک، بانک کریمہ بلوچ ءِ نام ءَ۔ دیوان چو مدام ءِ وڑا سیاہو ءَ دو دیوان کتگ ات۔ یک شریں کمرزنی یے آئی ءَ جتگ ات۔ گیگ ءُ گور نشتگ ات، پورا براہمدگ بگٹی یے نشتگ۔ بروت ئے دم پہ ساعت مرزتاں۔ چاہ ءِ پشت ءَ چاہے وارت۔ گپ ءِ پشت ءَ گپے جت۔ کماش ءَ من ءَ چارت ءُ کندت۔ من کماش چارت ءُ بچکندت۔ دیوان ءِ ایدگہ نندوکیں سنگت آئی ءِ دپ ءَ چارگ ءَ اتاں۔ من ءَ کماش شپ ءِ نیم ءَ توار بکن، من ساڑی آں، قوم ءِ ہاترا سر قربان ایں، گاڑی ءُ مال ہچ بستار نداراں۔ تنیگہ دیوان بنگیج نہ ات۔ سنگتاں واجکار ءِ ودار ات، سیاہو وتا گلائیگ ءَ ات۔ اے کماش ءِ عادت ات، آئی ءَ بے سرحال ءَ گپ نہ جت۔ جت گڑا باز کم۔ اے وڑیں کاراں سیاہو دارگ نہ بیت۔ پورا آئی ءَ مشینے وارتگ ات۔ سیاہو ءَ ہرچی گوشت، من ءُ کماش ءَ شری ءَ زانت، آ چنچو آپ ءِ توکا انت۔ بلے ما ہچ نہ گوشت، سر سرینت ءُ ہئو ہئو کت۔ آ کہ نریناں وتا ہچبر پیش نہ داراں۔ منا گوں پیتاری ءَ نہ کپتگ ات، بلے کار انچیں کارے ات۔ گرکاں کپ ءُ الاس، میشاں کپ ءُ بار۔ مگرب ءِ نماز ءَ رند ہردے کہ تہاری ءَ مان شانت، روچ ءِ سپر کٹت ءُ شپ ءِ باریگ بندات بیت۔ ہمے میان ءَ واجکار ءَ وتا کڈک ءَ سر کت۔ آئی ءَ درستاں گوں یک پہ یک ءَ ہال پرسی کت۔ مئے مرچیگیں مراگاہ ءَ بلوچستان ءِ ہنوگیں جاورہالانی وتی دیمروی ءُ پدروی ءِ سرا چمشانک دیگ بیت۔ واجکار ءَ دیوان بنگیج کت ءُ گوشت، ہمے وہد ءُ نوبت ما لوٹتگاں۔ راجی جنز ہمے نوبتاں سر بیتگ، وتی پنداں بران ءُ دیما سپر کنان انت۔ بلوچ راجی بچانی اذیت کتگیں لاش ہمے نوبتانی کڑی انت کہ ہمک روچ دشمن آیاں ماں مرگاپ ءُ شادیکور ءِ دلبند ءُ تہ ءُ توکاں گیابان ءَ دور دیگ ءَ انت۔ اے آزاد بلوچستان ءِ بنداتی مستاگ انت۔ ما ہچ درد نیاں، ما ہچ اپسوز نہ کناں۔ دژمن وتی بار ءَ گرانتر کنگ ءَ انت۔ گیرت ءِ جنگ ءَ بلوچ ہچبر پرسیگ نہ بیت، پرس ہم نہ داریت۔ پرس ہمایانی دارگ بیت کہ مرتگاں۔ شہید ہچبر نہ مراں، بلکیں آ نمیران باں۔ بید ءِ قربانی ءَ اے پندلانی زد ءَ اتکگیں قوم ءِ پاد کنگ گران انت۔ ہمے ریتکگیں ہون ایشی ءِ چم ءُ دل ءَ پچ بہ کناں۔ قوم پہ مرگ گار نہ باں، قوم پہ سر ءِ جہلی ءَ گار باں۔ اگاں گار بیتیں شہید فدا، حمید، نواب نوروز، پرنس آگا عبدالکریم اے گار بیتگ اتاں۔ ہما گاری کہ رنگراہاں سر جنگ ءَ انت۔ شپ ءِ تہاری ءَ داں چراگے روک کنگ نہ بیت، کس وتا نہ گندیت۔ شہید حمید ءَ ہمے ہاترا پاہو چکت ءُ گٹا کت کہ قربانی اے راہ ءِ اولی شرط انت۔ داں قوم ءِ تہا ہمے مارشت ءُ پکر ردوم بزوریت، آ وتی راہ ءِ لوٹ ءُ چیہالاں شری ءَ پوہ ءُ سرپد بہ بیت۔ راجدپتری ءِ وڑا منی درور ہمک وہد ءَ آیانی دیما بہ بیت۔ اے راہ ءَ کسے کہ ہوار کپتگ، سگ ءُ اوپار، درداں گوں سنگتی بہ کنت۔ تئی مکسد ءِ دیما تئی برات، تئی پت کہ مان تریت، آ دژمن شمار کنگ بیت۔ مئے وڑیں راہیانی دیما مئے مکسد بس مقدس انت۔ منی مستریں برات منی قومی برات انت، پرچا کہ آئی ءِ زند ءُ مرگ گوں سرڈگار ءَ بندوک انت۔ آئی ءِ مرگ پہ سرجمیں راج ءَ نقص ءُ تاوانے۔ تئی جند ءِ برات ءِ مرگ پہ سے ءُ چار مردماں نہ وش انت۔ پمشکا وتی قومی برات ءَ گیشتر عزیز بدار ءُ بزان۔ مئے کاروان ہما وہد ءَ اوشتیت، وتی منزل ءَ سر بیت۔ مئے گاڑی بس دیما روت، ایشی ءَ پشت ءَ روگ ءِ گیر مان نیست۔ اے راہ ءِ تہا مارا دو چیز دست کپیت، سیمی چیز نیست۔ اگاں ہست ایں، آ دروہگ ءُ لگور بیگ ءِ رنگا ایں۔ دوئیں چیز تئی منزل گوشگ ءُ لیکگ باں۔ اولی، اے راہ ءِ تہا تو جام شہادت نوش کت، بزاں وتا منزل ءَ سر کت۔ دومی ءُ گڈی، آجوئی ءِ دست کپگ تئی منزل گوشگ بیت۔ ہمے مقصد تنگوئیں بچانی دیما ایں۔ آیاں ہچ وڑیں گر ءُ چیل پہ جنزگ ءَ داشت کت نہ کن۔ کماش ءَ یک پر ءَ انچو گوشت، دیوان بے ترک ءُ توار ات، آئی ءِ گپاں گوش دارگ ءَ ات۔ ہئو واجہ، مرچی مند ءَ دو تراک بیتگ، انوں چہ بلوچ وائس ءِ نیمگ ءَ پیگام اتکگ۔ سیاہو وتی عادت ءَ مجبور ات، آئی ءَ توک ءَ دور کت ءُ انچو گوشت۔ واجکار ءَ ہچ نہ گوشت ءُ بس ہئو کت، پدا وتی سرحال بنگیج کت۔ الجزائر وہدے فرانس ءِ قبضہ گیری ءِ توکا بیت، اودا ہم گوں آیاں غیر انسانی سلوک بیت، انچو کہ مرچی گوں بلوچ راج ءَ بیئگا ایں۔ اودے مردماں سوچاں ءُ مانداراں، آیانی جان ءِ گوشتاں ٹکر ٹکر کناں ءُ وتی کچکانی دیما دینت۔ اودے مردم ہمک وڑیں اذیت سگاں، بلے چہ وتی آجوئی ءِ جہد ءَ ہچ وڑا دستکش نہ باں۔ وتی جہد ءُ جنگ ءَ یکشلا برجاہ داراں۔ گڈسرا فرانس بے وس بیت، چہ الجزائر ءَ در کپیت۔ چشیں وہداں قوم ءِ یکجاہ کنگ سک ءَ چہ سک المی ایں۔ درائیں قوم اتک کت نہ کن۔ ترا رہبری وت کنگی انت۔ دنیا ءِ راجدپتر گوشنت، آجوئی چندیں منظمیں ٹولیاں آرتگ ءُ گپتگ۔ ترا وتی جہد کنگی انت۔ ایشی ءِ ہاترا ترا چہ آپ ءَ گوزگ کپیت یا چہ آس ءَ، چارگی نہ انت۔ 99 ءِ دہک ءَ چہ سویت یونین ءِ ٹکر ٹکر بیگ ءَ پد امریکہ یک سپر پاور طاقتے جوڑ بیت۔ مرچی باندا امریکہ ءُ چین ءِ میان ءَ یک سرد جنگے بنا بیتگ۔ امریکہ ءُ چین ءِ دوئینانی نگاہ چہ قدرتی مڈی ءَ چہ پر ءُ چکاریں بلوچستان ءَ سکاں۔ چین گوشیت من پاکستان ءِ زندگ بوگ ءِ رنگ ءَ بلوچستان ءَ بیاہاں۔ امریکہ گوشیت اے ٹکر ٹکر بہ بیت من بیاہاں۔ بیت کنت عالمی سامراجی قوت پہ وتی نپ ءُ سیتانی ہاترا بلوچستان ءَ جنگی میدانے ءِ وڑا کارمرز بہ کناں۔ ادا سوب کئی بیت، آ رندی گپے۔ بلے مارا وتا کجام وڑا دارگی ءُ رکینگی ایں، اے مئے دیما کشتگیں سوالے ءِ رنگا انت۔ انچو کہ بابا خیر بخش مری وتی یک گند ءُ نندے ءِ تہا گوشیت، آ سوال ہمیش انت۔ بلوچستان ہما شررنگیں جنینے کہ چہ یکے نکاح ءَ در بیت، دومی آئی ءَ وتی کنت۔ بابا خیر بخش اے جست ءِ پسہ ءَ اے وڑ دنت۔ آیانی دیما ہم بلوچ راج ءَ کمیں ہون ءُ ہید ریچگی انت۔ ہمے ردا مارا وتی تہا، وتی راج ءِ تہا علمی ءُ سیاسی شعور آرگی انت۔ اے نہ انت کہ ما آجوئی گپت، مئے ذمہ داری ہلاس بیتاں، بلکیں مئے ذمہ داری گیشتر باں۔ مارا وتی آجوئی دارگی انت، وتی ادارہ مھکم کنگی انت، وتی قومی پوج، بی ایل اے، بی ایل ایف گیش ءَ چہ گیش منظم ءُ طاقتور کنگی انت۔ اے وڑیں قومی جیڑہانی گیش ءُ گیوار ءَ راجی سروک ءُ پارٹی کناں۔ پارٹی کئے انت؟ آ من ءُ تو آں۔ بید ءِ گل ءَ ما ہچ کت نہ کناں۔ دنیا ءِ تہا آجوئی پارٹیاں آرتگ ءُ گپتگ۔ اے کار گوں یک ءُ دو فرد ءَ بیت نہ کنت۔ بلوچ راج انچیں پرشت ءُ پروش ءُ پندلانی ارجان کنگ بیتگ کہ آئی ءِ گورا تو پارٹی ءِ نام ءَ بگرئے، آ گوں بے اوستی ءُ بے باوری ءِ نگاہاں ترا چاریت۔ اے پندل چہ شہید فدا احمد ءِ شہادت ءَ رند ءُ پیسر بنگیج کنگ ءُ مئے سرا پہ زور مشگ بیتگ انت۔ بلوچ راج ءِ تہا لہتیں انچیں زر ہرید ءُ ایجنٹ جوڑ کنگ ءُ راہ دیگ بیتگ کہ شما یک برے وتا راجی سروک ءِ بستار ءَ بہ منین ات، پدا وتی قول ءُ راہ ءَ چہ بہ بج ات۔ بلوچ ءِ دل چہ پارٹیاں بپرشیت۔ پدا آ سرا چست کت مہ کنت۔ ما پہ دائمی بلوچ ءَ لگتمال ءُ غلام جوڑ بہ کن۔ چشیں جاورانی توکا بلوچ راج ءِ ہاترا پہ المی بیتگ کہ شہید غلام محمد ءِ رنگیں راجی سروک وتی ہوناں بریچ انت۔ بلوچ ءِ گاریں اعتماد ءُ اوست ءَ پدا بیاراں، آئی ءَ ہمے پیش بداراں کہ پارٹی ءُ گل ءِ بزانت چی انت۔ آ چے کت کناں؟ آیاں کہ قوم پرستی ءِ نام ءِ سرا دوتل ءُ دوپوستی ءِ جامگ گورا کتگ، آ جامگ مرچی بلوچ راجی جنز ءَ گوں وتی ہوناں لگوشتگ کہ قوم پرستی ءُ مراعات پرستی کجام بلا ءِ نام انت۔ واجہ، مارا باز جاگہ ءَ ہمے جست کنگ بیت، آجوئی ءَ پد بلوچ وت ماں وتا جنگ کناں، سردار مارا گلام جوڑ کناں۔ سیاہ ءَ چنگا نہ اشت، آئی ءَ پدا گپ ءِ توکا دور کت ءُ وتا زانتکار پیش دارگ ءِ جہد کت۔ اے کل بے بنیں بہتاماں۔ سردار نواب بگٹی ءَ پہ راجی جنز ءِ ہاترا اولی شہادت ہمائی ءَ نوش کت۔ سردار براہمدگ بگٹی ایں کہ گرمیں سکانی آپاں نوشگا انت۔ سردار تئی ہیر بخش مری ایں۔ آئی ءِ جہد ءُ قربانی چو روچا پدراں۔ آ بالاچ ءَ کوہا دیم داں۔ بالاچ ءَ چے مشکل سرا اتکگ ات کہ وتی عیش ءُ نوشاں یل بکن، ماں تیور ءُ مات بنداں شد ءُ تن بہ سگیت، داں شہادت نوش بکن۔ ایشی ءَ گوشنت قوم پرستی۔ لس مہلوک وتی دو بن مچ، وتی کسانیں نوکری ءَ ویل کت نہ کنت۔ نہ روت کوہا، سکی سوریاں نہ زوریت۔ یک سردارے وتی سرداری ءَ ویل کنت۔ کوہا پہ تئی قومی آجوئی ءِ ہاترا روچ جاہ ءُ شپ جاہ بیت۔ ما آئی ءَ انگت سردار بگوشیں، گڑا مارا ہدا ماپ نہ کنت۔ بلوچ ءِ ننگ ءُ ناموس کل یک اَنت، کل ہمے وطن ءِ پرزند اَنت۔ ہر یکے وتی مات ءِ وامدار انت۔ باغیرتیں بچ ہمیش اَنت وتی واماں دیگا اَنت۔ آ دگہ کلیں سردار گوں دژمناں ہمراہ اَنت۔ کسے کہ آجوئی ءِ کاروان ءَ ہوار انت، آ سردارے گوشگ نہ بیت، آ بلکیں یک راجی جہدکار ءُ سرمچارے زانگ بیت۔ سرداری ءِ نام ءِ سرا مئے جہد ءِ آجوئی ءِ کمزور کنگ دژمن ءِ اے پندل اَنت۔ بلوچ راج وڑ وڑیں نامانی سرا ترسینگ بیگا انت۔ کدی کدی گوشنت امریکہ شمارا گلام کنت، آ کافرے، ما مسلمان ایں۔ برے گوشنت شما آجوئی ءَ داشت نہ کنیت۔ برے گوشنت اے سردار شمئے ساہ ءَ گراں۔ من حیران آں، آصف زرداری ءِ رنگیں یک دز ءُ رئیسانی ءِ رنگیں چرسی یے یک ملکے بڈا بندیت۔ ما چون وتی آجوئی ءَ برجاہ داشت نہ کنیں؟ وہدے کہ ما آجوئی ءَ زور گپت کنیں، آئی ءَ داشت ہم کنیں۔ تیاریں حلوہ ءَ کئے وارت نہ کنت؟ منی دست کہ بستگاں، تو من ءَ دنیا ءِ ورگ ءُ تاماں بدے، من وارتش نہ کناں۔ 71 ءِ دہک نہ ایں، بلوچ راج دشمن ءِ چشیں پندلاں شری ءَ سرپد انت۔ بلے کاسگ لیساں ہمے ذمہ واری دیگ بیتگ کہ بلوچ راج ءَ ترسینت۔ آ وتی کار ءَ کنگا انت، مارا ہم وتی کار کنگی انت۔ روچ ءَ پہ رژن ءِ تالانی ءَ کس داشت نہ کنت۔ آپ ہر وڑ ءَ وتی راہ ءَ درگیجیت۔ سردرد ءِ جاگہ ءَ تپ ءِ گولی ءَ کارمرز مکن۔ اے سیاہو ترا ونتگیں دپترانی وانگ ءَ پرمائیت۔ واجکار دگہ گپے بکن، اے وڑیں بہتام قوم ءِ دیما شری ءَ جاندراں۔ اگاں کسے انگت سر ءَ تاب داں، بزاں آ ہدا ءَ جتگ۔ آشوب ءَ چو دریا ءَ گند ءُ سل کل لیپگ کتگاں۔ کماش ءَ وتی کمرزنی جت ءُ گوشت، کساس شپ ءِ 9 ءُ 10 ءِ میان ءَ سر بیتگ ات۔ دیوان واجکار ءِ بڈا ات ءُ دیما جنزان ات۔ نئے سنگ ریزاں ماں دوربنیں چاتاں، نئے کینگ چہ بلوچ ءِ دل ءَ کنزاں۔ بیرگیری بلوچ ءِ دود انت۔ بلوچ اے جنگ ءِ تہا وتی راجدپتر ءَ چہ درس بزوریت۔ ہما وڑیں زہرگ ءُ مارشت ءَ وتی تہا ودی بکنت، چوش کہ بلوچ راج ءِ اولی گوریلا بالاچ ءِ تہا بیتگ۔ بیا ادا بالاچ ءِ بیرگیر ءَ سیل کناں کہ چے گوشیت۔ من مزن باں چوٹواں بلاں، مرمریں آسانی سرا گرداں، کولاں چہ گرمیں تاپگاں چاپاں۔ من وتی آریپیں پت ءِ بیرا چوں بلاں گوں دژمنیں مرداں۔ چوشیں قوما گوں کسے ٹکریت، بزاں وتی سرا سنگا جنگا انت۔ دیوان ءِ نندوکیں سنگتے ءَ گوشت، او ہڑے مردوریں بالاچ، کلیں بالاچاں سہریں سلام۔ تنگوئیں بچانی لاشاں دژمن کہ ماں بر ءُ ویرانگاں دور دیگا انت، آ وتی لگوری ءَ پیش دارگا انت۔ آ ہمے گوشیت، بلکیں من چش کناں بلوچ چہ وتی پاکیں جہد ءَ دستکش بیت۔ آ ساہ ءَ زرتگ۔ کہ اے گنوکی ءَ کنگ ءَ ایں۔ بلوچ راجدپتر ءَ آ شری ءَ سرپد نہ ایں کہ بلوچ دشمن ءِ بیہار ءَ وش اتک کنت، گیشتر برانز گیپت۔ اے کار ءَ کہ دشمن کنگ ءَ ایں، آس ءَ تیل پر ریچگ ءَ ایں۔ وتی گاماں تیزتر بکن ات کہ منزل شمئے ودار ءَ ایں۔ اے شپ کہ تہاریں، المی ءَ ایشی ءِ پشت ءَ روچے در کیت۔ مئے ایمان ہم ہمے رنگ ءَ بہ بیت کہ ما انچو وتی کاروان ءَ پہ منزل ءَ سر کنیں۔ وپسگ ءُ نندگ ءَ ما پہ وت عیبے بزاناں۔ مئے یکے دژمن ءِ دیم ءَ 1000 ءِ زور ءَ بجاں۔ پرچا کہ مارا ایمان گون ایں، دز ءَ ایمان ءِ جند نیست، آ چون تئی دیم ءَ اوشتیت؟ بلے ترا چو بالاچ ءَ اے تیہور ءُ ماتبندانی سر ءَ تردگی ایں۔ پہ دشمن ءَ باز ءُ بارگیں شاہین بیئگی ایں۔ انوگیں نوبت ءَ مئے ذمہ واری ہمیش ایں کہ ما وتی مہلوک ءَ چہ تہاریاں سربتگی ءَ در بکنیں۔ آئی ءَ چہ دشمن ءِ ہمک وڑیں پندلاں آگاہ بکنیں۔ مرچی باندا اد ءِ بلوچانی تباہ ءُ برباد کنگ ءِ ہاترا زندکشیں نشہ ودی کنگ بیتگ کہ آئی ءِ نام گولی ایں۔ ایشی ءِ مانا تریاک ءِ مانا یک ایں۔ مردم ءَ چہ مردمی کٹ ءُ نپ ءَ بارت۔ اے چہ مئے دومی ءُ مستریں دژمن ایران ءِ نیمگ ءَ پیداک ایں۔ ادا ایشی ءِ بیپاری ہم نام نہادیں بلوچاں۔ ایشی ءِ پشدر ءَ دژمن ءِ دست ہوار ایں، دانکہ ادا بلوچ ساہ کشت مکناں، چہ ڈیھ ءُ سرزمین ءَ بے سد ءُ بے سما بہ باں۔ دومی اے ملکانی تہا بلوچ ءَ چہ وتی اہدیگیں پت ءُ پیرکانی سبب ءَ عزت ءُ بستارے است، آ پولنگی بہ بیت۔ اد ءِ مہلوک چہ بلوچ ءَ دلپروش بہ بیت، آئی ءَ وتی ادارہانی توکا جاگہ مہ دنت ءُ در بہ کن۔ بلوچ ءِ نام ہر کجا بدنام بہ بیت کہ بلوچ سلکار ءَ۔ واجکار ءَ سر ءُ سوج ءِ پیما گوشت۔ ہئو، چہ ہمے بیپاریاں چہ یکے زیک گرگ بیتگ۔ سیاہو ءَ چاہ تنگے گپت ءُ گوشت۔ ایشاں دگہ مستریں ذمہ واری یے دیگ بیتگ کہ ادا راجی جھدکاراں بدنام بہ کناں، کماش ءَ گوشت۔ آ چتو؟ چہ کش ءَ نشتگیں نکیبو ءَ سرپد نہ بیگ ءِ رنگ ءَ گوشت۔ اے ہمے گپ ءَ لس مھلوک ءِ دیم ءَ جناں کہ ما قومی جھدکار ایں۔ ما انچو کہ ساری ءَ گوشتگ ات، وڑ وڑیں پندل سازگ بیگ ءَ ایں۔ ایشاں گوں جھد ءَ ہچ وڑیں سیادی ءُ نزیکی نیست، واجکار ءَ گوشت۔ من ءَ ہمے ہال ءَ گپتگ کہ زیک اے مردم گرگ بیتگ، آئی ءَ وتا مزنیں قوم پرستے گوشتگ۔ نکیبو ءَ وتی چنگے بروت دست جتنت ءُ گوشت، سنگت، ایشانی قوم پرستی ءُ کار مالک ءُ بزنجو ءِ قوم پرستی ایں۔ اے انچو پرماہگ بیتگاں کہ جھدکارانی دیم ءَ دیوال ودی بکناں، مھلوک ءَ چہ راجی جھد ءَ بسنداں ءُ دیر بداراں۔ آیاں مادنی راہ ءِ روگ ءَ شش ءُ پنچ ءِ توکا دور بدیاں۔ واجکار ءَ وتی دست سرینت ءُ گوشت، ہما ورنا کہ ملک ءَ نشہ ءِ آس ءَ تباہ بیتگاں، بیچارگیں مات ءُ پتاں زمین ءُ پس بہا کتگ ءُ ادا دیم داتگاں، دانکہ مئے بچ اے نشہ ءَ برکاں۔ کماش ءَ اپسوز کنان ءَ گوشت، ہمے کہ باگانی سرا کارا ہاں، آیانی پگار 600 ءُ 700 ایں۔ اشکنگ ءَ اے ہمک ماہ وتی پگار ءَ ہمے گولی ءِ بیپاریاں دینت، پہ آؤکیں پگار ءِ اوست ءَ دگہ وام کناں۔ سیاہو ءَ کمرزنی تندتر کت ءُ گوشت، دگر ءَ بل، ایشاں بزگیں قوم ءِ اے ٹی ایم کارڈ کیسگ ءَ ایں۔ نکیبو ءَ گپ چہ سیاہو ءِ دپ ءَ چانپت ءُ گوشت، باریں مات ءُ پتانی سرا چے گوزیت کہ مئے بچ مزن بیت، مارا پونز ءِ دیم ءَ داں۔ مئے پیری ءِ کوپگ ءُ اسا بیت، اے چونیں بچے کہ مئے پونز ءَ برتگ؟ کماش ءَ آہ کشت ءُ گوشت، من ہمے مارت پورا کہ کماش ءِ دل درد کنگ ءَ ایں۔ گوشے زاناں اے آئی ءِ وتی چکاں۔ ایب چہ باسکان ایں۔ دژمن تپنگ ءَ مئے کوپگ ءَ ایر کنت، پدا مارا تیر جنت۔ اے آئی ءِ دیریگیں پندل ایں۔ پمیشکا ما گوشیں، مارا وتی مھلوک ءِ توکا آگہی آرگ لوٹیت۔ مارا کس یل دیگی نہ ایں، یل دیگ ایشاں زوال ءِ نیمگ ءَ بارت۔ پارٹی، قومی جنز ایشاں پلگاریت ءُ گوہر قیمتی جوڑ کنت۔ زانگ پہ انسان ءَ مزنیں مڈی ءِ رنگ ءَ ایں۔ نزانگ ءِ آسر ہمیش ایں، لوگ ءَ سوچ کہ پر ہرید ایں۔ کماش ءَ وتی دیم ءَ ایریں چاہ ءَ چہ تنگے گپت ءُ گوشت، منی دل ہوں درد کنگ ءَ ات، پمیشکا سنگریٹے بن دات ءُ دل روک کت۔ ما مدام ہمے گوشاں کہ مارا باز کار کنگی ایں، بلے سیاہو گوشیت قوم سرپد ایں، مارا بس راہ پیش دارگی ایں۔ اگاں قوم تیار ءُ سرپد بہ بیتیں، بسانی توکا 1000 مردم ءِ دیما چار ءُ پنچ مردم ءَ مئے ورنا نہ کشت ءُ نہ برت۔ کسے مزانت راہ ءِ برز ءُ جہلی ءُ سکی ءُ سوری چی آں، آ چون گوں ترا کئیت؟ کماش ءَ گوشت۔ سیاہو ءِ نام کہ کماش ءَ گپت، آئی ءَ وتی سر برزتر کت۔ اینچو ہون ءِ ریچگ ءَ چہ پد انگت مہلوک سرپد نہ انت، سیاہو ءَ گوں ترندیں توار ءَ گوشت۔ کل زاناں ہدا ہست انت، ہپت جنت، ہپت دوزہ گوں زمین ءُ آزمان ءَ ہم ہست انت۔ پرچا نماز نہ کناں؟ سبب نہ زانگ انت۔ آ بس ہمے سرپداں جنت ہست انت، چون نہ زاناں جنت ءَ شہد ءُ شیرانی جو تچاں۔ دنیا ءِ ہاترا تکانسری زورانت، بلے نماز ءِ نیمگ ءَ نہ روانت۔ پہ روزگار ءِ ہاترا ملک ءَ ویل کنت، آ ہمیشی ءِ تہا وتی زندمان ءِ آسراتی ءَ گندیت۔ باز بلوچ ہم ہمے رنگ ءَ انت۔ آ اے ماریت کہ من بلوچے آں، بلے بلوچ ءِ راجدپتر ءَ سرپد نہ انت۔ زانت من ءَ ملکے است، بلوچستان انت، آئی ءِ تہا چے مان، آ ایشی ءَ سر سستگ۔ آ وتی چکانی رودینگ ءِ ہاترا تگاری کشیت، بلے اے چیز ءَ نہ گندیت کہ منی چک ءِ زند ءُ عاقبت جہنم ءِ توکا انت۔ اگاں بزانت منی چک جہنم ءِ توکا انت، تگاری ءَ دور دنت، چک ءَ چہ جہنم ءِ آس ءَ در کنگ ءَ وتی سرجمیں طاقت ءُ وس ءُ واک ءَ کارمرز کنت۔ کجام پت نہ لوٹیت منی چک ءِ عاقبت وشحال مہ بیت؟ آ ہمے چکانی ہاترا وتی شپ ءُ روچاں یک کنگ ءَ انت۔ بس ہمے نہ زانت اصل عاقبت تگاری کشی ءِ توکا نہ انت، چکانی عاقبت آجوئی ءِ جہد ءِ تہا انت۔ کماش ءَ نرم نرم ءَ گوشت۔ واجہ شر گوشیت، تنیگہ باز کار کنگی انت۔ قومی جہدکارانی ذمہ واری انت کہ قوم ءِ چک چک ءَ علمی ءُ سیاسی تربیت بدیاں، تانکہ آجوئی ءَ پد چپ ءُ راستاں بزاناں۔ ہون اگاں ریچگا ہاں، اشانی سرا فائدہ چست کنگی انت۔ ہون ءِ ریتکگیں ترمپاں ما ہشکی ءَ مئیلاں، اشاں چہ ما پل پیداک بکناں، پرچا کہ اے ہون مئے اوست ءُ امیت ءَ رچگا ہاں۔ اگاں ما دست ءَ کٹ ءَ بکنیں، گڑا ریتکگیں ہونانی چے مانا؟ کماش ءِ کش ءَ نشتگیں نکیبو ءَ گوشت۔ وتی شوانگ ءَ، مزدور ءَ، کلیں راج ءَ ہمے کلوہ دیگی انت کہ ہون پہ کجام عظیمیں مقصد ءِ ہاترا رچگا ہاں۔ وتی مقصد ءَ بزاناں، وتی کر ءُ گوراں چاگرد ءَ پاک ءُ پلگاری ءِ جہد ءَ بکنیت۔ ہما بلوچانی گورا شما وتا سر نہ کتگ، اودا وتا سر بکنیت۔ آیاں چہ دشمن ءِ پندلاں برکینیت ءُ قومی کاروان ءَ گوں ہوار بگیجیت، دانکہ آیانی زند زوال ءِ نیمگ ءَ مہ روت۔ مرچیگیں دیوان ءَ ما چمدا چہ آسر کنیں۔ امیت انت شما گوں وتی وس ءُ واک ءَ وتی جہد ءَ برجاہ داریت۔ گیش ءَ چہ گیش ایشی ءَ وہد دئے۔ سہردپیں بام ءَ پہ ہمک وڑیں سکی ءُ سوری پند برت۔ شمئے آیگ ءِ باز منت وار۔ واجکار ءَ دیوان ءِ ہلاسی ءِ جار جت ءُ گوشت۔ سیاہو گوں ایدگہ سنگتاں انگت کڈک ءِ میار ات۔ شپ ءِ اولی پاس رپتگ ات، دومی پاس بندات ات۔ باندا شپ چہ دود ءُ ربیدگی کونسل ءِ نیمگ ءَ ماں تیاب ءِ دپ ءَ ہمے ملک ءِ قومی روچ ءِ درگت ءَ یک ساز ءُ سیملی دیوانے برجاہ دارگ بیگ ءَ انت۔ مارا شمارا ہم دعوت دیگ بیتگ۔ کماش ءَ وتی سنگت ہال دات ءُ گوشتاں۔ واجہ شعر ءُ شاعری ءِ بہرے مان انت؟ نکیبو ءَ گوشت۔ گوستگیں سالاں اشاں شعر ءُ شاعری ءِ بہر مان نہ کتگ، پرچا کہ انوگیں شاعر گیشتر آشوبی شعر واناں۔ اے وڑا بلکیں آ گوشنت مئے سرا اثر کپیت۔ دومی ایشانی منشور ءُ آئین ءِ تہا راجی جنز ءُ سیاست نیست انت۔ آ بس ہمے گوشنت، ما بلوچی دود ءُ ربیدگاں زندگ داریں، مارا گوں راجی جنز ءُ سیاست ءَ کار نیست۔ کماش ءَ نکیبو ءِ پسہ دات ءُ گوشت، ایشانی جہد منی نز ءَ بے نپیں، مپت ءَ وہد ءُ زر ءِ زوال کنگ انت۔ دگرے سیر ءَ ما چیا وتا گنوک کتگ؟ ناچ وتی سیر ءَ وش انت۔ اودا کہ مئے سیر انت، اودا اے ناچ نہ کناں۔ درستاں چہ سرزمین ءِ بستار گیشتر انت۔ یکبرے وتی سرزمین ءَ پچ بگر، تئی دود ءُ ربیدگ کل زندگ باں، درائیں دنیا ءِ دیما کاینت۔ پہ بے آسریں کارے ءِ پشت ءَ چیا وتی توانائی ءَ ہرچ کنئے؟ انوگیں وہد ءِ لوٹ ہمیش انت کہ ما وتی جہد ءِ آجوئی ءِ کاروان ءَ مہکم بکنیں۔ سرزمین گوں ہوناں رنگین انت۔ ما پہ دگر ءَ ناچ ءُ صحبت بکنیں، اے گنوکی نہ انت، دگہ چی انت؟ اے ملک ءِ اسلامی اخلاقی ذمہ واری بیت، مئے گوما غیر انسانی سلوک بیگ ءَ انت۔ گپ بکن، بلے ایشانی گوشاں پکی مان۔ گڑا ما وتا چیا کشت؟ منی ضمیر منا اجازت نہ داں چشیں دیوان ءَ بہر بزیراں۔ نکیبو ءَ کماش چارت ءُ گوشت، آ وتی کتگیں کار ءِ نپ ءُ سیتانی ذمہ وار وتاں۔ تاریخ ءُ وہد گچین ءِ پیما کلاں گچین کنت۔ بلوچی دیوان ءَ مارا شمارا روگی ایں۔ چم پہ بلوچی ءَ کپاں، تو توکا ما وتی کارا بکنیں۔ شمارا کلیں سنگتاں المی ءَ آیگی ایں۔ من شمئے ودارا کناں۔ کماش ءَ کڈن کت ءُ گوشت۔ پدا سنگت درست گوں وتا شتاں۔ زمین ءِ دلبند ءَ تہاری پہ آؤکیں سہب ءِ اوستا چول جنگا ات۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔